भाई तुम लोग यहाँ क्यों बैठे हुए हो? मसला क्या है? ابا ڇو چپ ٿي ويا آهيو صفا حڪومت توهان کي سن ڪري ڇڏيو آهي. لاڪ ڊائون جي ڪري گهر وڃڻ ڏين ڪونه ٿا پيا. گهر وارا توهان کي ويهڻ نٿا ڏين گهر ۾. ڇا ۾ پسيا پيا آهن موچڙا. ڀائي تو بتا تو شرما ڪيون رها هي دوسري شادي ڪي هي ڪيا تم ني. تو ته يقين ڪونه ڪندا آهي تون ئي ٻڌائي ڇڏ موچڙا. بابا اسان ته توهان جي سامهون ويٺا آهيون نه ڏسو توهان سان ملڻ آيا آهيون گهرون آرام سان نارمل تڙوڙ ڪري وينجي وينجي. دوستو هي مارڪيٽ سڄي بند پئي آ هي ڏسو ٿا هي سڄي مارڪيٽ بند پئي آ ويچارا هي ٻاهر ويٺا آهن چون ٿا گهر وينداسين ته موچڙا ٿا لڳن گهران هي همراهه چئي ٿو ته گهر ويهڻ ئي نٿا ڏين ابو موچڙا ٿا لڳن. ٻيو بات ڇا آهي سائين توهان شرمايو ٿا ڀلا مسئلو ڇا آهي؟ ڳالهه ساڳي ته ناهي نه هن واري. برابر هوندي نه. برابر آ ڳالهه برابر آ مطلب بابا گهر وڃون ٿا ته ٻچڙا ويچارا ڏسن ٿا ته يار بابا آيو آ ته ڪجهه نه ڪجهه وتيون آيو هوندو ٻه ٽي رپيا وٺون پئسا وٺون عيد تي ڇا وٺي آيو آ پر هتي عيد ڪهڙي ڀا هي مسئلا لڳا پيا آهن سڀ دڪانون وڪانون بند آهن عيد جا جيڪي پنج ڏينهن ماڻهو پورا 3 مهينا کائيندا آهن هيل سائين اهي ڪاروبار هي ٿورو کوليون ويٺو آ پر پوليس آئي ته وري هن کي ڇڪيون ويندي وري 5000 ڏئي وري واپس اچي ويندو هي ڀائو هي ڀائو. عمران چانڊيو جو اهو ڪم ناهي عمران چانڊيو جي گاڏي ٻاهر بيٺي آ ڏس همراهه وٺڻ آيو آ مان ڏيانس ئي نٿو هو ڏس هو ڏس همراهه ڏسي ٿو گاڏي پر مان ڏيانس ئي نٿو منهنجي مرضي آ سائين ڪيئن سائين توهان وٽ ڀلا اهو لول ٻول پيا آهن اهي نٿا هلن يا. اهي وٺڻ وارا وٺي ٿا وڃن. وٺڻ وارا وٺي ٿا وڃن جن کي ضرورت آ. او ڀائو روزا آهن ڀاء روزو رکيو اٿئي. روزو ناهي رکيو يار. کلين ڇو ٿو هڪڙي ڳالهه ٻڌاء مسئلو ٻڌاء کلين ڇو ٿو. مسئلو ته هاڻي تنهنجو منهن ئي ٻڌائي ٿو مان توکي ڇا ٻڌايان. تون هٿ منهن تي ڇو ٿو رکين ماين وانگر شرمائين ڇو ٿو. منهن ڇو ٿو ڏيکارين بس شرمائين ڇو ٿو. ڇو وڊيو نه ڀريان تون موبائل خراب ٿي ويندي. يار وڊيو اهي نه ڀرائيندا آهن جيڪي نه مائي هجن نه مرد هجن تون ڪير آهين. مان مرد آهيان بابا. پوء منهن ڀرائي منهن ڏيکار واهه سهڻو منهن اٿئي يار شرمائين ڇو ٿو اوا هي شرمائي ڇو ٿو ڀلا اهو ابڙا. خبر ناهي سائين الائي ڇا ڪيو آهي توهان هن کي. مان ها. بچپن ۾ ڪا غلطي ته نه ٿي وئي نه ادا او ڀا او دا او گانگرا هي دوست گانگرو آ ذات جو ۽ اليڪٽريشن آ ويچارو بيروزگار لڳو پيو آ ٻه ٽن ڏينهن کان ڇو جو هتي لاڪ ڊائون جو سلسلو جاري آ هي ڏسو هي آيا آهن ڪجهه وٺڻ پر دڪان بند آهن ٻارڙا کرندا ٿا وتن ڀائي جان تيري منهن ۾ زبان نهي هي يا تو بولتا هي نهي هي اري يي ڪيا هي ان ڪو ڪيون ديک رها هي. يي بيوي ڪا ڊر هي ڀيا. ها ابا هن بدرو تهان ڳالهائيندؤ يا. ڇو اسان ڳالهائينداسين سڀ ڪو پنهنجي ڪير ڳالهائيندو ڪيا. بند ڪرو. ڪيون ابي پوليس والي بي آتي هي شٽر بند ڪرو تو بولتا هي موبائل بند ڪرو هماري مرضي هي يي بي پوليس ڪي موبائل هي اس ڪو بي بند ڪرين شرما ڪيون رهي هو تيرا ڪام چل رها هي صحيح بتا نهين. يي ديک ڀائي يي ديک ڀائي ادھر آ چھوٹو ادھر آ ادھر آ ادھر آ چھوٹو ادھر آ ادھر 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 کیا نام ہے چھوٹو تیرا؟ لطیف۔ ہاں؟ لطیف۔ اچھا مجھے یہ بتاؤ استاد تیرے کو روزانہ کتنے دیتا ہے سچ بتانا؟ 100 روپے۔ 100 روپے۔ اور کل کتنے دیے تھے؟ پرسوں کتنے دیے تھے؟ 100 روپے۔ آج کتنے دے گا؟ آج کا پتہ نہیں ہے کیونکہ استاد کا منہ دیکھ کر وہ سمجھ گیا ہے آج کا پتہ نہیں ہے۔ 2 دن پہلے 100 ملا تھا آج کا پتہ نہیں ہے۔ تو بھائی یہ حال ہے کراچی کا گلستان جو رابعہ سٹی کا۔ یہ آپ دیکھ رہے ہیں۔ کالے ادھر آ بھائی، بھائی ادھر آ، ایک منٹ دوست ادھر آ۔ اچھی بات ہے، اچھی بات ہے۔ گھر نہیں جانا رات کو، آج گھر نہیں جانا، سمجھ گیا نا؟ تو ٽائيم آهي ڀا. اسان ته ويلا ماڻهو ڀائو تون وانگر جي تون سڄي ڏينهن موبائل ئي پڪڙي وتو آهين. شابس ڏي نه ابڙي کي توکي رکيون ويٺو آ تون ته هلي هلي ڦري ڪون ٿو سگهين. گهر ويهڻ ٿا ڏين. هلي ڦري ڪون ٿو سگهين. ها هن مهل ڪڍيو اٿن ڪلهه هن مهل تي ئي ڪڍيو وڃي ساڳو ٽيم جيئن توکي ڪڍي ڇڏيو وڃي. ڳالهه ٻڌ سڄو ڏينهن موبائل تي ڇا ڪندو هئين سچ ٻڌاء اهي ايئر فون لڳا پيا هوندا اٿئي هيڊ فون سچ ٻڌاء. سچ ٻڌايان نالو ٻڌاء همراهه نالو ٻڌاء جنهن سان فون تي ڳالهائيندو هئين. ڪوئي اسپيڪر خراب آ موبائل جو هن جي ڪري هن پڙي. هٿ ڇو ٿو منهن تي ڏين بس هٿ نه ڏي هٿ نه ڏي شرماء نه. يار بتي تنهنجي اک ۾ وچ وڙهي ٿي نه مونکي تڏهن بند. بتي لڳي ٿي ها بڙا. ها نه بابا. نه ٿي لڳي هن کي ڪون ٿي لڳي توکي لڳي ٿي. ڏينهن جو بتي ڪهڙي لڳي. ڏينهن جو ڪهڙي بتي با. البت ٽاٽا ڪري ڇڏ بند ڪيون ٽاٽا ڪر بند ڪيون نٿو ڪرين ٽاٽا نه ڪندين سوچي ڇڏ. سوچي ڇڏيو ها. चल भाई तू अल्लाह हाफिज़ कर दे।